جی شرپمندیں چاروکاں، گپ تران جاری انت۔ لبزانک ءِ تہا بتل ءِ ارزشت کہ ما گپ جت، یقیناً ما زانیں کہ ایشی سرا یک مراگشے نہ بلکہ بازیں مراگش کنگ لوٹیت۔ و اے یک انچیں سرحالے کہ وہدے کہ ما بتلاں چاریں، بتل مان چوش کہ زبان ءِ شیرگیں کہ بزیں زبان ءَ کہ تو وہدے کہ نز کارے یا مختصر کنے، ما وتی سرحال ءَ وتی گپ ءَ گڑا تو بتلے جنے۔ تو ما یقین زانیں کہ ہر زبانے کہ دیمروی کتا یا زبانے کہ دیمروی کنگیں یا ما کہ یک قومی و راجی زبان انت تو بتلانی بستار یا ارزشت سک باز انت۔ ہنی ما انچو اوشتگ شتگ ما نی گوشکندی بس انت۔ نی ما فلسفی و پلانی پلانی گپا نہ کنیں، نی شعر ءِ گپا جنیں۔ پرچہ کہ شاعر بہ بیت و پدا شعر مہ بیت، واجہ گوشتہ چوش نہ بیت۔ ما سجاں چہ پیشتر واجہ مزار ءَ گوشیں کہ وتی شعر ءَ بوانی، بلے انچو کہ درجان محب ءَ گوشتگ کہ باز شریں انداز ءَ واجہ مزار صاحب وتی شعر ءَ پہ وشگٹی ءَ وانی۔ منا امیدے کہ واجہ مزار مارا مایوس نہ کا، وتی شعر ءَ پہ وشگٹی ءَ۔ جی واجہ۔ جی واجہ ڈاکٹر بامری، منتوار آں تئی۔ چونائی ءَ من شاعرے نیاں و شاعری نہ کتا ہم، بلے واجہ درجان ءَ مارا مجبور کتگ تو لازم شاعری بکن۔ ہاں۔ و ما ہمشے لہتے گال ٹہینتا۔ جی ہاں۔ اگاں اشانی توکا ردی بی، ما چہ مئے چاروک و گوشداروکاں پہلی لوٹاں۔ جی ارشاد۔ ما ہمے وقت و حالاتانی سرا باز مردم ہمے چیزاں ماریت و چاری، من نزاناں کجام رنگا اے چیزا چاراں۔ ہاں۔ ما چو گوشتہ کہ من نشتگاں ہدائی، مرگاں چگل جناں۔ واہ، باز وش۔ من نشتگاں ہدائی، مرگاں چگل جناں۔ منی دل کجا و من کجا نیمگا رواں کناں۔ منی دل کجا و من کجا نیمگا رواں کناں۔ من بی وتا نزاناں، من وت نی چی کناں۔ باز وش۔ من بی وتا نزاناں، من نوں نی وت نی چی کناں۔ منی زرد نیمگی دگہ راہی رواں کناں۔ من شے مرید پیما جنگل پہ جنگلاں۔ واہ، من پہ شے مرید۔ من شے مرید پیما جنگل پہ جنگلاں۔ جاہے چوشی نہ گنداں، آرام توشی کناں۔ باز وش۔ من کسیا گوں نیست گلگ، من کسیا گوں نیست گلگ، من ہیشاں دروہتگ۔ باز وش۔ ہیشاں دروہتگ۔ من کسیا گوں نیست گلگ درجان۔ ہاں۔ من ہیشاں دروہتگ۔ من شریا نزاناں، من بہتا یلہ کتگ۔ من نشتگاں پہ روچاں وش و شادہیں۔ من نشتگاں پہ روچاں آ وش و شادہیں۔ بیاینت و دور و باریگ ہما وہد پیشیگیں۔ باز وش۔ بس کاں مزار زندئی نیاخی، بس کاں مزار زندئی گڈی آسریں۔ بس کاں مزار زندے اے گڈی آسریں۔ ہرچی ہدائے کاریت آ تئی واسطہ گہتریں۔ باز وش، باز وش۔ ما یقیناً زانیں کہ واجہ شے مرید ءِ یک ہانی بیتگ، پہ آئی ءَ زرتگ۔ من اے گوشت نہ کناں کہ واجہ مزار ہانی کئے ایں، بلے یقیناً پہ وتی راج ءَ اے کہ دلسوزی کہ داریت، اے ہیالے کہ داریت، اے کمال ایں، پرچا کہ دہر حاضر ءِ واسطہ اے مارا ہیال کنگ لوٹی۔ درجان صاحب، ما ضرور لوٹیں کہ تئی ہم شعرے بہ بی، پرچا کہ یک شاعرے اگاں وتی شعر گوشت، دومی مگوشی، گڑا چوش نہ بی۔ انشاءاللہ۔ دستونکے۔ جی ہاں۔ یکے و تئی مرچاں دیدار نہ بیتیں۔ یکے کہ مرچاں تئی دیدار نہ بیتیں۔ یک پرابلم ایشیں کہ یکے و تئی مرچاں دیدار نہ بیتیں۔ ہاں۔ دومی ہمے تہتال ءِ گر و دار نہ بیتیں۔ واہ، باز وش۔ تو سنگ جنے مارا پہ پلانی عوضا۔ واہ واہ، مارا پلے بجا تو سنگ جنے۔ سنگ جنے مارا پہ پلانی عوضا۔ دنیا ءِ تہا اے وڑا بے فار نہ بیتیں۔ واہ واہ، باز وش۔ ہر بیگاہ نادراہ ءَ وتی چارگا کائے۔ ہر بیگاہ؟ ہر بیگاہ نادراہ ءَ وتی چارگا کائے۔ اے میرے مریض چون گڑا بیمار نہ بیتیں۔ واہ واہ، واہ واہ۔ بیا حالا بگر جمبراں چہ سیاہ و تہاریں۔ بیا حالاں بگر، واہ۔ جمبراں چہ سیاہ و تہاریں۔ زبردست۔ کہ پاچنے کوراں نوں چیا ہار نہ بیتیں۔ باز وش۔ گموار ترا بلکیں دگہ دست کپیتاں۔ گموار بلکیں۔ گموار ترا بلکیں دگہ دست کپیتاں۔ چو ڈولا منیگا بی بی گموار نہ بیتیں۔ نہ بیتیں، باز وش۔ یکے و تئی مرچاں دیدار نہ بیتیں۔ دومی ہمے تہتال ءِ گر و دار نہ بیتیں۔ باز وش۔ تو دست ءَ بگر مارا زرا دور بدے ہم۔ واہ، پدئی بگوش۔ تو دست ءَ بگر مارا زرا دور بدے ہم۔ ہاں۔ مئے واہگ ءِ آواز کدی گار نہ بیتیں۔ تو دست ءَ بگر مارا زرا دور بدے ہم۔ باز وش، مئے واہگ ءِ آواز کدی گار نہ بیتیں۔ تو کہ جتا ہے گڑا ہے جیڑہ ئے انگت۔ ہاں۔ تو کہ جتا ہے گڑا ہے جیڑہ ئے انگت۔ تو وھدے کہ ہمراہ ءِ محب گار نہ بیتیں۔ واہ، واہ، واہ۔ لک منت مئے چاروکانی، واجہ، بالکل محب جان، اللہ تعالی سلامت بکا۔ باز وشیں۔ واجہ خان صاحب، چو بہ بیت کہ ما بہ بیت دیوان بہ بیت، تئی شعر مہ بی۔ ہاں۔ منی غزل اے وڑا انت۔ ہاں۔ شبند ءَ سانکلانی ہند بستہ۔ شبند ءَ؟ سانکلانی ہند بستہ۔ باز وش۔ نسندی مہر مورا سند بستہ۔ واہ واہ، واہ واہ۔ شبند ءَ سانکلانی ہند بستہ۔ نسندی مہر مورا سند بستہ۔ واہ۔ چریت ہمساہگ ءِ دورکاں کشارا۔ واہ واہ، چریت ہمساہگ۔ ساہگ ءِ دورکاں کشارا، زمانگ دلوتے پہ سند بستہ۔ واہ واہ، واہ واہ۔ چریت ہمساہگ ءِ دورکاں کشارا، زمانگ دلوتے پہ سند بستہ۔ واہ۔ ہمک نانا مور نیر گندیم۔ واہ واہ، ہمک نانا ہمک نانا مور نیر گندیم۔ زبان زبریں منی میرگند بستہ۔ واہ واہ، واہ واہ۔ گورا انت واہگانی ماں لگوشے، گورا انت واہگانی ماں لگوشے، ہمے سادا کہ مرگ و زند بستہ۔ باز وش۔ شنک انت واجہانی کچی پرنے، شنک انت واجہانی کچی پرنے، جہانگول آجوئیں تاگند بستہ۔ باز وش، باز وش۔ جہانگول آجوئیں تاگند بستہ، گناہگار زمزم ءِ آپا نہ ششتہ۔ واہ۔ گورا پاک ءِ پلیت ءِ جند بستہ۔ باز وش، باز وش۔ گریبی جیڑہ ءِ ایمنی ءَ نیلیت۔ گریبی جیڑہ ءِ ایمنی ءَ نیلیت۔ پسات و شدتے کاں رند بستہ۔ باز وش۔ دوائی چادر ءِ لمبا وتی خان۔ تشی گردر، تشی ازگند بستہ۔ باز وش، باز وش۔ منتوار۔ باز زبردست۔ واجہ چونکہ مئے وہدوں روان ءُ آسر بیان ءَ، مئے گورا یک دو منٹ پش کپتہ۔ واجہ مزار صاحب، ما گڈسر ءَ شمارا چہ اے دزبندی کناں، ہما مردم کہ مئے درملک ءَ نشتگاں، ظاہر ہے کہ آیانی ہم دل زریت پہ وتی مکہ مات وطن ءَ پو۔ آیانی ہم دل و پگر ہمے دئے کہ بگنداں وتی وائے وطن ہشکیں دار، کہ ملک ءِ کہ دار ہشکیں، بلے گوشے کہ چمانی سرمگ ءِ وڑا ہیں۔ چے کلوے پیغامے ہما مردم کہ وتی زبان ءِ حب دارانت، وتی لبزانی پہریز کنوکانت، وتی بتلان پہریزاں، چے پیغامے کلوے شمارا؟ منی کلو پیغام ہمشیں وتی ہما بلوچ راج ءَ کہ دری ملکان ایں، آ خلیج ءَ بہ بی یا یورپ ءَ بہ بی یا ہر جاگہے بہ بی۔ جی ہاں۔ الما ہر کس وتی کار روزگار واسطہ بلوچ چہ کرناں درانڈیھ ایں۔ ہاں۔ بلے منی کلوہ پہ وتی راج ءَ ہمیش ایں، ہر جاگہے کہ نشتہ، آ وتی زبان ءَ، وتی دود ءَ، وتی ربیدگ ءَ، وتی لباس ءَ، کم از کم وتی لوگ توکا اے چیزاں بداریت۔ وتی چکا ہمے کلوہ بدنت کہ ما کئیں، ما کئی چکیں، ما کئی نماسگیں۔ و اے زمانگا ہنیگیں باز کسانیں زہگاں آنگو مئے خلیجاں تو یورپی ملکاں۔ ہاں۔ وقتے کہ آنگو رواں تو بہرحال وتی باز مردم وتی بلوچیت ءَ ہم دیستگ بے حال کننت۔ بالکل۔ باز مردم وتی ہما زبان ءَ، بلکہ ہما وتی زبان ءَ ہم گپ ہم نہ جنت۔ پرچا ما اے چیزا ہما مات پتاں میاریگ کناں۔ پرچا تربیت اسکول اولا کستیں انسان ءِ لوگ ایں۔ ہاں۔ اولی تربیت لوگا چہ دئیگ بی، نی رندا اسکولا راہ دئیگ بی۔ بالکل واجہ۔ یقیناً کہ لوگ ہم بنیادی چیزیں، آ اودا وتی چوکا تربیت بداں، وانگ و زانگ نیمہ ببارتی، علمی بداں، شر علمی بداں، بلے اے بگوشیتی کہ ترا دود و ربیدگی ہستے تو پلا راج ہے۔ بالکل واجہ محب صاحب، چونکہ وہد باز نزور بئیگے، شما مختصر پیغام وتی ورنا ہاں و خاص کر ہمائیں کہ باندات آئینی دست ءَ، کہ باندات ءَ وتیگا اے ورنا کہ وتی نفسیات و تبا شریں اندازہ چوں بدل کت کنہ، یک راج ءِ سرمایہ چوں بیت کت کنہ ورنا؟ دراصل اش انت کہ ورنانی کہ مئے کسانیں گونڈیں زھگاں چکاں، اشانی بنیادی و ڈیوٹی و علم و تعلیم حاصل کنگ انت۔ جی ہاں۔ بلے تھنا علم و تعلیم پرائمری لیول یا سیکنڈری لیول تک انٹرمیڈیٹ نہ انت۔ بلکن اگاں وتی تعلیمی سلسلہ گوں ایمانداری ءَ گوما برجاہ بداراں یا دیما ببراں و یک ڈیسٹینیشنے کہ ہستیں، منزلے ہستیں، گولے ہستیں، آ ہدف ءَ حاصل بکناں، نوک ہستیں وتی وانگ بزاں یعنی یک حدے تک کمپلیٹ بوتا۔ بالکل۔ بلے علم بے کمپلیٹ سرجم نہ بی، مطلب شے مات ءِ کٹا چہ بگر تا گور لب تک، مطلب شے داں ہما قبر ءَ مردم تک زندگی آخری گڈی سانس ہم علم حاصل کن۔ اے تسلسل مارا برجاہ داری و مئے ذہن ءَ بہ بی، مئے نوکیں ورناہانیگا کہ ما وانیں گڑا مئے قومی جوڑ بیں، وگرنہ من ما وانیں ما وڑا کسے سرجم نہ بیں۔ بالکل۔ واجہ خان صاحب، یقیناً کہ ما زانیں کہ مئے راج اے گپ ءَ سرپد ہے کہ ما یک قومے بلوچ ایں، درست ہے؟ ایشی چہ دگہ ردیں گپے و نہ، ما چوکیں بلوچانی، چونکہ ما ہما بلوچاں پیدا بیتیں، بلے ہوئی اشکا بلوچ، بلوچ گوشگا چی منی ہما مقصد پیلو بیت کت کن۔ شما چی گوشے کہ ما وتی نوجوان ءَ یہ سریں ڈائریکشن چو دیم آرت کت کنیں؟ اول گشیں کہ درستاں چہ پیشتر من اے گوشگ لوٹیں کہ بلوچ کجا ایں؟ درستاں چہ پیشتر آ وت توکا یکی و تپاکی بیاری۔ یقیناً۔ دومی، وتارا کسیں چو دنیا ءِ ایندگہ قومانی وڑا اعلیٰ تعلیم یافتہ بکن تو جنین و مردین وانندہ و زانندہ بباں۔ بالکل۔ اور سیمی ایشیں کہ چہ وتی ملک و چہ وتی ملک و راج و وتی دود و ربودگ و وتی ثقافت ءَ ذمہ داری ءِ گوما وتی آئی ءِ حق ءَ ادا بکن۔ و سیمی جہانی ہمے وقتی عیش و نوش و اے لذت کہ ہستاں کہ گمساری و بربادی ءِ سبب جوڑ باں۔ ہاں۔ چہ نشہ و ایدگہ سلیں چیزاں چی وتارا مردم بپاریزنت و برکیننت۔ تو ہمے بسمجھاں کہ اے وڑیں اے نشہ و ایدگہ سلیں چیزانی و عادت و خصلتانی خلاف ءَ مارا جہادی کنگی۔ بالکل۔ و مئے کسیں تباہ ءِ سبب ءِ بربادی ہمیشاں و چریشاں چہ دور بہ باں اور وت ماں وتا کسیں ہم تپاک و ہم سنگ، بالکل، ہم مشت بہ باں اور وتی زبان ءَ و وتی کسیں دود و ربودگاں گوں وتارا گرنچ بدیاں و کجا ہاں تو ہر کجا ہن آ تپاک و یک مشت بہ باں۔ بالکل واجہ خان صاحب، تئی لک منت، تو مارا وہد دات و مئے مراگش ءَ بہر زرت۔ وش نیوز ءَ، پرچہ کہ وش نیوز ءِ پتر پہ بلوچ ءَ، پہ بلوچ زانتکار ءَ، پہ دانشوراں، پہ آئی ءِ شاعر و ادیباں مدام پچ ایں۔ واجہ محب صاحب، شمئے لک منت، شمئے ما ہمے گوشاں کہ اے چینل، اے پتر مئے شمئے درستانیگ انت۔ ما اے جہد ءَ بکنیں کہ اے پتر کہ پچ انت، ایشی دیمتر ءَ یک زیبداکیں اندازے ءَ دیما بروتیں۔ اے شری ءَ بروتیں، ما اے جہد ءَ بکنیں، ما شمئے منت ءَ کنیں۔ ما دعا گو۔ واجہ مزار صاحب، شما کہ چو دیر ءَ چہ اتکگ ات، و تو یک نمائندگے، یک سفیرے ہما راج ءِ، ہما قوم ءِ، ہما مردمانی کہ خلیج ءَ نشتگاں۔ ما اے شمارا چہ لوٹ کنیں کہ اودا رہتاں فقط ہمے فکر ءَ بکنیں کہ ما وتی زبان ءَ، وتی قوم ءَ، وتی راج ءَ، وتی دود و ربیدگ ءَ، ہنچو کہ ما 2 مارچ ءَ وش نیوز پروگرام ءَ کنتیں، اے یک پجارے ما داتا، خاص کر واجہ احمد اقبال ءِ منت کہ یک پجارے داتا وتی راج ءَ، ایشی ءَ ما دیما ببریں و شریں اندازے ءَ پازیٹیو، نہ کہ ما دگراں چہ وترا سپریم سرپد ببیں، بلکہ ما بھی انچیں کشریں، ہمے دنیا توکا نندوکیں، ما وریں، وپسیں، علم حاصل کنیں و خاص کر وتی جنیں چکاناں بوانینیں، پرچا کہ اے باندات ءِ ماتاں۔ گلیں چاروکاں، مئے گپ تران ہستاں، بے سرپادیں گپ یا ایش کہ ہما کہ شمئے تبا نہ نشتگاں، ما شمارا چہ پہلی لوٹیں، بلے مئے یکیں درخواست و دزبندی گوں شمارا ہمیش انت کہ ہر کجا نشتگ ات، وتی چکاناں، و خاص کر وتی جنیں چکاناں بوانین ات، پرچا کہ یک زانتکارے ءَ گوشتہ، اگاں ترا دو چک ہست، یک مردیں، یک جنیں چکے، تو دوئیناں وانینت کت نہ کنے، گڑا وتی جنیں چک ءَ بوانین۔ پرچا کہ مردیں چک بوجا کشت کت کن، مزدوری کت کن، بلے جنیں چک کت نہ کن۔ جنیں چک یک شریں ماتے بہ بیت، وانندہ بہ بیت، آ یک شریں ترا یا راجے دات کت کن۔ ہر کجا کہ نشتگ، وتی درد پوچ، وتی گریب، وتی راج درستہ ہیالا بداریت۔ وتی میزبان ڈاکٹر رمضان بامری گوں وتی مہمان رضا بدیت۔ دیمے مراگش ءَ گوں دگہ مہمان شمارا پجی بینت۔ اللہ ءِ باہوٹ ات۔